السلام علیکم، منی نام داد جان، شمارا من وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ منی یوٹیوب چینل نام داد بلوچ۔ اور مرچی منی ویڈیو مقصد اشیں بنائینگے کہ ٹیلنٹ ہرچ قوم بہ بی یا ہرچ ملک یا ہر جاگہ بہ بی، ٹیلنٹ ہستیں۔ اور مرچی منی خاص کر منی مقصد اشیں اے ویڈیو بنائینگے کہ ٹیلنٹ من در بکن، من بلوچ ٹیلنٹ مردمانی دیما بیاراں۔ اور امید کناں شمارا اے منی جہد شمارا وش بیتیں اور شما انجوائے کنے ایشیا۔ اور منی کرا مرچی منی برات ہمے دائیں اور ایشیا شمارا انٹروڈکشن شما ایشی وتی زبان اش بکنے، وتی لفظان توکا بہتریں۔ منی نام یاور ایں اور منی پتئے نام اختر ایں۔ من تربت آپسر توکا نندوکاں اور منی ایجوکیشن اشیں کہ من 10تھ میٹرک پاس کتا۔ منی اولی جست چہ تو اشیں کہ تو مطلب گانا جنگ تو کدی اسٹارٹ کتا؟ اے تئی توکا مطلب کدی ترا لگتا تئی توکا یک سنگرے ہستیں، تو اے کدی اسٹارٹ کتا گانا جنگ؟ گانا جنگ من گونڈوی ءَ چہ من گانا جتا، منی اسکول جو بوتا من اودا پارٹیسپیٹ کتا پروگرام ءَ، اودا گانا جتا۔ اور گانا جنگ ءِ جوش منی توکا جب کہ من شریں گلوکار بوتگاں، اشان من گوش داشتا، بلوچی چاہے بباں، چاہے ہالی ووڈ، بالی ووڈ سنگر بباں، من اشان گوش داشتا، گڑا منی مطلب ہما ہوس پاد اتکا گانا جنگ ءِ کہ من ٹرائی بھی کتا گانا بجناں۔ اچھا، انچو کہ مئے وتی، اگاں ما وتی ملک ءَ یا ما وتی قوم ءَ بچاراں، مطلب اے وڑیں بازیں فیملی ہستاں کہ وتی چک بہ بی یا جنکیں چک بہ بی یا بچکیں چک بہ بی، مطلب گانا جنگ شر نہ سمجھاں یا مطلب نیل انت گانا جنگ ءَ۔ آیا ترا لوگ ءَ اے وڑیں پرابلم فیس کنگ بوتا کہ مطلب چا لوگ ءِ مردمانی سیڑا یا مجاں یا ترا سپورٹ کتگے یا پھر ترا مطلب کمو چو داشتگ ءَ گانا جنگ ءَ چی، بلکیں اے وڑیں چیز مطلب تئی گوما بوتا، سپورٹ بوتا لوگ ءَ چی یا اناں؟ گپ اشی کہ مئے بلوچ قوم ءِ توکا زیادتر تو بچار نوٹ کن، مئے بلوچ جس کہ چک ہستیں شنا، اے وتی چک ءِ انٹرسٹ ءَ ویلیو نہ دیاں کہ چک ءَ را چیز ءِ توکا شوق ہستیں یا پھر ٹیلنٹ ہستیں، اے چیزا اے زیادتر پیرنٹس نا، اے زیادہ تر مطلب شوق ءَ نیلاں وتی چک ءَ کہ اے شوق ءَ مکن۔ آ گوشے صرف اور صرف بوانی۔ چند مطلب ہستے پیرنٹس کہ وتی بلوچ قوم ءِ توکا بلکہ چکا فریڈم دیاں، زیادہ تر نہیں اے چیز۔ منی لوگ ءِ توکا مطلب منی ماتا بلکہ منی سپورٹ کتا کہ پرچہ ما سنگنگ شروع کتا یا پھر گٹار زرتا، جنگ شروع کتا، منی ماتا من یک روچے گپ نہ گوشتا۔ منی پتا منا باز چکر بے عزت کتا، بڑ داتا کہ اے چیاں تو کنگا اتے، مطلب اے کارا مکن۔ پرچہ آ پتے نا گوشی من چک بوانی۔ خیر پتے بھی غلطی نہیں، بلے پتا را بھی چکے انٹرسٹ چیئے، آ بھی پتا را لازم ویلیو دیگی ہیں۔ تو ہمیں چیز میں فیس میں کتا کہ بعض چکر منا آبری داتا۔ اچھا، تو گڑا بلوچی سنگر او ہمے کہ دری زبان سنگر آنی توکا چی تو فرق گندے؟ مطلب فرق اے بنسبت من گوشگا ہوں، مطلب مئے بلوچی سنگر چیا ہچو دیما نہ رواں؟ مطلب یک انو بلوچی ہچ وڑیں ستر نامی نامداریں سنگر بھی، مطلب یک حدے تک محدود بھی، یک لمٹ ہی، مطلب یہ مشہور بھی یا یک لمٹ ہی بیتے ہیں۔ گڑا تو ہمیں من گوشت کنے یا مطلب چیا دیما نہ روتے؟ اچھا، مئے دیگر زبانانی توکا بچارے یا اگر مئے گلوکارانی توکا بچارے، ایک باز فرق نہیں۔ فرق صرف اور صرف یہ چیز بھی، بلکہ آنی کمو میوزک کوالٹی شتر بھی، آنی پلیٹ فارم یہ شتر ہیں کہ پرچہ اودا آڈینس باز گیشتر کہتے ہیں اور ہمیں چیزیں فرق ہستے ہیں۔ اور دومی سوال ایشہ کہ مئے بلوچی زبان دیما چیا نہ رو، دیما من گوشی کہ روتے پرچہ کہ جب کہ مئے پورے بلوچی زبان جس کہ پورے ایشیائی بزاں، چو اردو فہم، چو ہندی فہم، پورے ایشیائی بزاں، گڑا آ بھی انچو گوش دارا۔ جب کہ یا مردم یک زبان نہ زان، گڑا مردم آ چیز گوش نہ داری۔ جیسے کہ من تو پشتو گانا گوش نہ داراں، من تو اردو زاناں، اردو گوش داراں، اور من تو انگلش زاناں، انگلش گوش داراں۔ نو انچو مطلب مئے زبان را دیما روگی، نو جب کہ مئے میوزک انڈسٹری دیما روتی، مئے بلوچ سنگر دیما رواں۔ مئے بلوچ سنگر اللہ شکر، مئے بلوچ قوم توکا باز دیما ہے، سک باز دیما ہے۔ اچھا، من ترا کمو یک لائٹ سوالے جست کئیں، تئی مطلب پرسنل سوالے من ترا جست کئیں۔ تو اے گوشت کنے منی چاروکاں کہ تو سنگل ہے یا ریلیشن شپ ءِ توکا ہے؟ اے ویسے بھی لائٹ سوالے نہ، ٹف سوالے۔ خیر من ترا گوشاں کہ پرچا حقیقت ءَ بچارے من سنگل ہاں، من ریلیشن شپ ءِ توکا نیاں۔ اچھا، گپ کہ گٹار ءِ اتکا تو منی چاروکاں کمو باز تو گٹار ءَ سنائیں باریں بچارے۔ و دیریں ترا من چو داشتہ، من گل ترا وشو نہ بیگیں بغیر گٹار ءِ دستا کنگا۔ تو امید ہے کمو سنائیں نہیں مارا تو۔ اچھا، گڑا منی دگہ یک سوال تئی گورا ایش ایں کہ چونکہ اے گٹار ایں ترا گون ایں، مطلب ایشی تو کدی تو اے گٹار زورگ ارادہ کتا اور کدی ترا شوق بوتا اور تو چون سکھتا گٹار جنگ؟ گپ ایش ایں کہ ما گٹار من ہوش بکاں، ما 2016 یک گونڈے گٹارے ما زور، 1.5 فٹ گٹارے آ، کسان چار اسٹرنگ والا گٹار، اے چونے عام تو بچارے اے شش اسٹرنگ والے آں۔ ما اے گٹار زو گڑا ما آئی سر کمو جنگ شروع کو۔ پدا آئی ءَ بعد ما یک مزنیں گٹارے زو، اسٹوڈنٹ سائز ما زو، 4000، 4500 ءَ۔ ہمینچک ما زو، گڑا آئی سر ما کمو باز سکیت۔ آئی سر کمو باز سکیت، آ خراب بوت۔ گڑا آئی ءَ بعد من دگہ یک گٹارے زرت، مطلب 10,000 روپیہ۔ آئی سر بھی کمو باز گیشتر سکیت۔ آئی ءَ بعد آ بھی خراب بوت، نوں ما 20,000 والا گٹار یعنی من زرتا۔ گڑا ما ہمیشی سرا چلائینگا، اے کم مستر ایں، چہ ایشانی شے اسٹرنگانی بھی پریس کنگ، دبائینگ کمو مشکل کے کر بھی، انتر پریکٹس منی شر بھی، گڑا شتر بھی منی سرا کم مشکل نہ بھی۔ اور ما کدی سکتا، منی خیالا ما سکتا 2017 منی اولی ویڈیو پوسٹ بیت منی فیس بک پیج اور انسٹاگرام پیج سرا۔ ہمودے پوسٹ کتا، گڑا من 2017 سکتا۔ اور چون من سکتا، مطلب، ایشی سکگ واسطہ تو چو ٹی وی توکا بگندے کہ تئی نزا سک آسانی جنگی، سک باز آسانی۔ تو شے بلکہ من جنی وشی آواز کنا، ایشی السا ٹیوننگ لوٹی، ٹیون تو کنے، ٹیوننگ بعد بھی تو بجنے ترا آواز آ کاسے نہ داں، ترا دوست نہ بی، تو وت سر وت ضد بے۔ تو انچو مطلب من کہ بوتگوں، ما جتا منی گون نہ بوتا، ما گوشتوں ما گٹار پروشی، اے نا ساعت۔ گڑا من آستہ آستہ پیشنٹ بوتگوں نا، بچا ہر چیزے توکا ہارڈ ورک توکا تر پیشنٹ کہ بوت، گڑا سکسس۔ صحیح ہارڈ ورک بکن اور پیشنٹ توکا بی بی، منی خیالا تو اچیو کنے آ چیزا۔ گڑا ما اے چیز نہ سوچتا، جیسے کہ گرماگی روچاں جون جولائی ات، تربت و گرمی سک باز۔ لین شتگاں، ما بانے توکا نشتہ بوتگوں، اید بوتگوں، ما اے چیزا نہ، صحیح نہ بوتگ کہ ما اید بوتگوں، بس ما پریکٹس کتا جتا کہ منا سکگی، منی ہوس بوتگ کہ منا سکگی لازم۔ اور بس جب کہ ما ون نزانم کدی اور چون سکیت۔ بس ما ہمے چیز زاناں کہ ما 2017 وتی، 17 آخری ٹیم ءَ من وتی ویڈیو پوسٹ کت۔ تو انچو کہ تو گٹار جت، نوں مارا یک گانے تو سنائین۔ او تئی ما باز منتوار ہاں، منی کہ چاروکاں ہم باز انٹرٹین بہ بنتی گانا چے۔ من انشاءاللہ یک گانے جناں کہ شمئے منی خیال درسینانی فیورٹ سانگ بیت، پرچہ اے گانا سک وتی ٹیم مشہور ات اور انگا مشہور ایں۔ مکایا تئی مہمان باں، کاریں زمستانی شپاں، گردیں جاوا دردانگا، چکاس پر چاشونگا، من پاچنی پر تو کشاں، وتی دزگواراں دعائیں من گشاں، من دیوان کناں گوں تو شپاں، گوں کندگ و گپ و رپاں۔ صبح ما ملا پکاں، میشاں باراں ما چراگ جاں، واتر کناں جلدی کاں، گراداں پر تو من شیرچاں، پدا ہمراہ کناں گلیں دزگوار، کورا رواں ما ہپکار، نندا پدا وتا سنگار، چاراں ترا بس من چاراں، دیستو جنے کی دلبرے، اللہ جانی بی مٹو ہا بی درورے۔ بالا دو ڈیلاں کالبے، اللہ جانی بچکندو یاداں وشتبے۔ جست کت کجے تو مردمے، اللہ جانی داتے جواب کوہ بنے، کوہ بنے۔ باز زبردست، باز زبردست۔ اچھا، باز زبردست۔ اور تو منا چو گوشت کنے یا تئی آفیشل گانا ہی کدی کے یا پھر یوٹیوب توکا زیادہ تر مردم کور وغیرہ بنائینا یا اے وڑیں ارادہ چیزیں ہستیں یا کدی کہتے مارا چاروکاں میں گوشت کنے تو؟ گانا انشاءاللہ من گوشتا اگہ من بنائیناں گڑا منی کمپوزیشن وتی بیت، منی لیرکس وتی باں۔ اگہ لیرکس منی بوتاں کمپوزیشن انشاءاللہ وتی بیت۔ اور آئی ءَ من کوشش کناں من گٹار ءِ سر ءَ بھی کمپوز بکناں۔ منی انشاءاللہ کمپوزیشن وتی بیت، یا پھر آ بلوچی بھی یا پھر اردو بھی۔ دو تو کہ لازم انشاءاللہ کمپوزیشن کناں اور گانا ہی آفیشل، بلے تو چو گوشت نہ کناں کہ کدی بیت۔ پرچہ ما انگا تنگری منی کورس مورس سرسن لتیں ما آیان کنگ لوٹانا۔ اچھا، منی اردو ءِ چاروکاں میں کہ اردو زبان ءِ، دری زبان ءِ شن چاروکانی واسطہ ایک تو گانے ہی بجنے۔ باز زبردست، باز منتوار۔ امید کناں گل چاروکاں اے باز زیبدار لگے اور باز وش لگی۔ او ہمیشہ چاروکاں، گل چاروکاں شمئے باز باز لک منتوار۔ او اے ویڈیو بچارے، شے لازم بچارے، شیئر بکنے، سبسکرائب بکنے، کمنٹ بکنے، اور کمنٹ تو لازم منا یہ بگوشے کہ وش بیگیں اگا مطلب اے وڑیں ویڈیو من دگہ بکناں، دگہ بلوچی بازیں چشیں ٹیلنٹڈ مردم ہستیں، سنگر بہ بی، تئی لیب فیلڈ بہ بی، ایکٹنگ فیلڈ بہ بی، اور شمارا اگا وش لگی، شما اگا لوٹے منا پلیز کمنٹ بکنے، چینل شیئر بکنے، اور یاور لک منتواراں کہ من کی رات من ٹیم the, اور مسلم ہم منتواراں کہ کیمرہ پشتا سک باز برداشت کنگے منا۔ من را پٹگاں۔ مسلم تے، love you. اور پلیز شیئر، کمنٹ، سبسکرائب، منتوار۔